ميهڙ کان رپورٽ ڪري رهيو آهي فرمان علي چنا. سنڌ ايمپلائيز الائنس جي سڏ تي سرڪاري ملازمن پاران پينشن ترميم، ڊي آر اي، گروپ انشورنس ۽ ٻين مطالبن جي مڃتا لاء ڇهين ڏهاڙي به مڪمل ڪم ڇڏ هڙتال ڪري اسڪولن، ڪاليجن، آفيسن ۽ اسپتال ۽ سرڪاري آفيسن جي تالا بندي ڪئي وئي. تعلقي اسپتال ميهڙ جي پيراميڊيڪل اسٽاف ۽ ڊاڪٽرن واجد پنهيار، مشتاق چانڊيو، اختر ڳورڙ، ڊاڪٽر خالد بروهي، رستم شيخ، خان کوسو، شاهد کوسو، مختيار کوسو، لياقت علي لاشاري، محبوب چانڊيو، ڊاڪٽر شڪيل لاکير، زاهد مهيسر، غلام نبي چانڊيو، مرتضيٰ ٿيٻو، احمد خان ٻلهڙو، اسد منگي ۽ ٻين او پي ڊي جو بائيڪاٽ ڪيو ويو، جڏهن ته بائيڪاٽ ٿيڻ ڪري سوين مريض پريشانين کي منهن ڏيڻ لڳا. هوڏانهن سنڌ ايمپلائيز الائنس تعلقي ميهڙ ضلعي دادو جي اڳواڻن بدرالدين ڳورڙ، اعجاز چانڊيو، هادي بخش جتوئي، عبدالڪريم جهتيال، واجد پنهيار ۽ ٻين جي اڳواڻي ۾ اسڪولن، ڪاليجن، آفيسن، اسپتال سميت سمورن سرڪاري آفيسن جي تالا بندي ڪري ٻانهن تي ڪاريون پٽيون ٻڌي احتجاج ڪيو ويو. اڳواڻن چيو ته افسوس جو ملڪ ۾ ٻه نظام هلي رهيا آهن، سرڪاري ملازمن جون پينشن ڪٽوتي ڪري ملازمن سان ناانصافي ڪئي وئي آهي، ملازمن کي ڊي آر اي گروپ انشورنس نٿا ڏنا وڃن، جڏهن ته ملڪ جي ٻين صوبن پنهنجن ملازمن کي سهولتون ڏئي رهيا آهن پر سنڌ سرڪار سهولت ڏيڻ بجاء ملازمن سان ظلم ڪري رهي آهي. هنن مطالبو ڪيو آهي ته پينشن ترميم واپس وٺي گروپ انشورنس، ڊي آر اي الائونس ڏئي ملازمن جا ٻيا مطالبا منظور ڪيا وڃن، ٻي صورت ۾ اعلانيل ڇهه آڪٽوبر تي ڪراچي ۾ بلاول هائوس اڳيان ڀرپور احتجاج ڪيو ويندو.